نعره رسالت یا رسول اللہ، نعره حیدری یا علی، نعره حیدری یا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت زندہ باد، صلوات بلند آواز میں اللهم صل على محمد وآل محمد. اجازت مشرف ماشاءاللہ اولا ولا ਸੋਨਾ ਗਿਰਿਆ ਹੋਏ ਘਰ ਆਏ ਨੇ ਉੱਥੇ ਜਿੱਥੇ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਹਨ ਸਮਗੇ
ادرات اویل آئے دروازے چون دکل بابا ہی آواز ہی کون ہے آواز ہی میں محمد دکھے پاسے علی دی میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا کوشش کر ہاتھ بان کے آنے بی بی میرے گھر بی بی فرمائے میرے پتر دی زنی تے انہیں سونے بچڑے دی یاد تو بڑی جی بی بی میں پڑھیے کی فرمائے میں منع کرنا یا دیکھ آنے بی بی آج تو بات نہیں پڑھ سا لیکن مہربانی کرو منت لاؤ مینو دساؤ میں غلط پڑھی آواز ہی نہیں غلط نہیں پڑھی فرمائے پھر منع کیوں کر دے رو رو کے فرمائے تو سام گے ہیں مادی بستر دے تے میرا پتا ہر غریب جگا کے اٹھ ویک تا سہی پیاروں دائے گل پیوں مظلوم گلا کے جی میں بسم اللہ کرا رو رو کے فرمائے اٹھ ویک تا سہی پیاروں دائے گل پیوں مظلوم کو رو رو کے فرمائے کئی بین دلا سے دے دیئے دے وچوں شام دے پیدل آیا کے سجاد دوبارہ کہو رات پہ آروں دے گل کو مظلوم کو سلام ہر ویلے نوابے پر بلا بابا جی روندے ہیں نانے تو بعد علی حسین دی پہ یہ نگاہ فرمائے شبیر میں تیرا رونا برداشت نہیں کر سکتی رو رو کے فرمائے تو بہنے میں بنا بسم اللہ کرا میں کی کرا میرے بس وچ نہیں فرمایا روندے کیوں میں جس دن نانا گئے میں گھر جانا مینوں نانا یاد آندا ہے میں مسجد چ جانا مینو نانا یاد آئے میں بازار چ جانا مینو نانا یاد آئے سٹ ماری پردہ بنا جی نانے دے روزے تے آ گئے سارا لے پاسے علیا پیرا لے پاسے نواب کربلا علیا دی آواز نانا دی سوالی بن کے آئی ہے نانا میں کچھ منگنا چاہنی آواز رو نہیں مینو دس آ کی منگنا چاہنی فرمایا نانا اینو آکھو نہ رویا کر سلام کر کے آئے وقت گزرتا رہا جناب علی اکبر دی نزول ہویا چھوڑ دیتا ہے میں رات دا کافی حصہ ہو گئے جڑے میرے نزول ہوئے سید نے کنیزاں نو آزاد کرائے غلام آزاد کرائے نبی ستین شریف جس جملے واسطے محنت کر رہے ہیں پہلا دن نہیں بھینا دے برات شریف فرماؤ دو جاتے نہیں چاچا جی تیسرا دن گزرے نواب کربلا دی پئی نگاہ فرمایا حسن میرے قریبا حسن اج تیسرا دن ہے ہر کوئی مینو آئے مبارک دیتی ہے لیکن اللہ جانے کیڑا راز ہے عالیہ بہن مینو مبارک دیون نہیں آئی ہے صدقے مرحبا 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 ملکہ سنجے باغ دے پئی نگاہ قریبا اے عالیہ حسن بھی پیان دے ہر کسے مبارک دیتی ہے لیکن تو سا مبارک نہیں دیتی چاہی آلیا زین دیا اکھاں باز پہین فرمایا ماما ایک باری نہیں بھائی جان دو دفعہ نہیں ترے دفعہ گئیاں جڑے میلے گھر دے اندر گئیاں میں نو بی بیاں دا راش نظر آئے
محمد تسی تے جان دیو میں بسم اللہ کراں میں بیویاں دا رش برداشت نہیں کر سکدی او بہناں دیاں لے تشریف فرما او جڑی بیوی گھر دے وچ چند بیویاں دا مجمع برداشت نہیں کر سکدی اللہ جانے اس ویلے کی ہو جاوے لائی جڑے ویلے رو رو کے آندے مینوں چادر دیو میں علی دی دیاں صدقے مرحبا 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 میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں قریب آئے قرآن میں پڑھ دیا سلام کر کے فرمائے مبارک ہووی شجی سولت غزو سمدواد چار قرآن استقبال واسطے اٹھے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا دو بھائی جان تک دو سامت قرآن جڑے ویلے اٹھے فرمائے مبارک ہووی سلے سخی دی آواز آئی علی منگ مبارک جی کیڑی شے منگنی علی دی فرمائے جیڑی شے جو کی پیاری او مینوں دے چھوڑ مرشد سلے اکبر نو ہتھاں تے چایا علی دے ہتھاں تے رکھے ایک دفعہ اکبر تو ڈٹھا اے ول حسین تو ڈٹھا اے چار قدم چائے نے فرمایا اکبر نو دیکھ کے روندا ودا اے فرمایا روندا اے اس واسطے اکبر تو بغیر میری نبدی نا علی دی آواز دے جتا لوڑ پئی کلا اکبر نہیں نال جوڑی دے صدقے صدقے مرحبا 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 میں بسم اللہ کرا اکبر نو بسم اللہ کرا گھر دے وچ علی اکبر ٹرنا شروع کیتا اے علی بھائی دے نام صدقے دینے شروع کیتے شاہ جی 18 سال برکے دے وچ ماں پال دے رہی میں بسم اللہ کرا دو حرم کربلا اکبر نال دا حرم دی رات ساری رات جا کے گزاری جس جملے واسطے شدی محنت کر رہی صبح دا ویلا ہوئے چند قدم چائے نے علی دی آواز آئی میرے دل دی حسرت آئی اکبر نو آکھ اذان دے وے اذان دا نام آئے اکبر میرے قریب آ جی فرمایا تیرے پپیاں دی حسرت تے اذان دے اس ویلے حد بن کے فرمایا بابا تواڈیاں سنن والی ایتھے میری مدینے رہ گئی ہے صدقے مرحبا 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 تواڈیاں دیاں تے پردے مقبول ہون اکبر اذان دتی علی دی دیاں دے بیٹھ تا محرم دا دن چلے بابے دے قدم چومے نے بابا میرا سلام ہووی چلی بابے نو سلام کر کے ماں دے کول آئی قدماں دے ہتھ لا کے فرمایا اماں میں کچھ منگنا چاہاں اما میرا آخری سلام اما مینوں اجازت دے اس ویلے بی بی فرمایا اجازت لینی آئی تو اس ماں دے کول جا جنے تینوں 18 سال پالے موگی تمہید ان کرو بسم اللہ کرا سر جو کریے وین علی دے کول اے اما میرا سلام اما میں کچھ منگنا چاہنا فرمایا منگ کی منگنے میرے دل دی حسرت اے میں 18 سال سکتی رہی ہوں تو میرے کول مانگ پر میں دسو تے صحیح تو سا افضل ہو یا دادی فاطمہ پر میں دادی فاطمہ پوری کائنات تو افضل ہے پر میں منگدا جی او کو جان دادی فاطمہ دے پتر تو قربان ہون دی اجازت صدقے مرحبا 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 موت دی اجازت فرمائے 18 سال تو بعد منگی آئی تے موت دی اجازت پوشاک بھائی کاظمی پوائی اس پہلے پگڑی دے پیچ بلانے شروع کی تے مرشد جس جملے واسطے محنت کر رہے نواب کربلا دی جافی صاحب پہ یہ نگاہ قریب آئے نے فرمایا ٹوٹتے ویلے پاک بنا دے بابا یا بنا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا ٹوٹتے ویلے پاک بنا دے بابا یا بنا پگڑی دے پیچ اس پہ بلانے شروع کی تے نے آخر دے ایک لڑ بدائے فرمایا بیویاں ہو اکبر نو مل کے خیمہ چھوڑو بہنا دے بلا تشریف فرماؤ دو ہستیاں شادی رہ گئی ہیں ایک وہ جڑا پلتا رہے تو جی ہستی ہو جڑی پال دی رہی ہے نوا پہ کربلا دی آواز علی اکبر نو مل کے گھرما چھوڑ اس میں آواز آئی پتر تیرا ہے پالا میں 18 سال بڑا اوکھا پالے میں آج اجرت منگنی فرمایا مانگ کی مانگ دے ہو اس میں فرمایا تو پگ بلا میں ویکھا تو پتر نو پگ کیویں بنا لے لے صدقے مرحبا مرحبا ہو جوانی ہناوے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا فرمایا تو پاک بنا میں نے کہا پیو پتر نو پاک کی میں بنا دے لے اس ویلے ان اللہ پڑھ دیتا تو لہنن والا ہی ہے بیویاں تے بہن بلا دھوئے ہر بیوی رونا شروع کیتا ہے بسم اللہ کرا سارے نو سلام کر کے چند قدم جائے گھوڑا رک گئے فرمایا ہن کیوں رکے آوازیں ذرا زمین تے وچ جنہاں دی چھوٹی اولاد ہے پئی ہے نگاہ 4 سالاں دی معصوم فرمایا اکبر ایک بار گھوڑے تو زمین تے آ چکی زمین تے آئے نے پہلے سجے ہاتھ تے بوسا دتا ہے بعد کھبے ہاتھ تے بوسا دتا ہے بعد مدینے والے پاسے منہ کر کے فرمایا سبرا ہن ویر
مرحبا مرحبا میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا شبیہ پیغمبر گھوڑے تے آئے چند قدم چاہے وفات قرآن دی آواز غازی غازی گھوڑا لو قرآن مٹی تے بتا جڑ دے موکی تمہید جولی بلا کری اوین بسم اللہ کر رہا جدن کری بھائی بابا تو سنتا مینوں رخصت کر دیتا ہے ٹھنڈا صاحب آ کے فرمائے کاش کہ تیرا کوئی اکبر ہو یا زبان میرے تو زیادہ خوش گئی سید آئے نے میدان چ سونی جنگ ود لڑدے ہاں ایک کمینا کو لا کے نے اکبر تو جنگ ودا لڑدا ہے خیام دے نیڑے فوجاں حملہ کر چھوڑے شبیہ پیغمبر نے شانی موڑ کے ویکھے بے حرامی نے گرد مارے گرد لگنا پگ ایک بس جنی ہے تلوار بے بس جنی قاضی دی دلان دے ویلے فرمائے بابا سنے پتر دا سلام ہووی مسلم دے بچڑے دا سلام ہاتھ کم ہوئے
ਜੀ ਦਫਾ ਜਿਸ ਵੇਲੇ ਚਾਵਾਂ ਲੱਗੇ ਨੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਰੱਖੇ ਪਰ ਮੈਂ ਅਕਬਰ ਦੋਵੇਂ ਬਾਵਾਂ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਪਾ ਜਿਸ ਜੁਮਲੇ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰ ਰਹੇ Ha ha ha.